Hello everyone and welcome to a Press TV original series. This is Iran Art Guide. Today we're going to meet with two fine artists and get to know about their views and personal experiences. But before that, we're going to travel back in time to the days of old. A time when artists didn't have much to work with and had to make do with what was at hand. That was sometimes very mundane materials, and yet they were able to create masterpieces. Pottery and ceramic making are one of the most ancient forms of art. The good thing about pottery is that its products can be both practical and decorative. And Iran is one of the birthplaces of artistic pottery. In a previous episode, we told you about a 5,000-year-old piece of pottery found in the burned city, which portrays several frames of a proto-animation, a goat in the process of jumping. But artistic ceramic making is by no means limited to the burnt city. Modern-day provinces of Kerman, Lorestan, Mazandaran, and East Azerbaijan are also home to great historical pieces of ceramic. By paying a visit to the National Museum of Iran, you will have a chance to examine dozens of magnificent ceramics from different eras, which are embellished in the most exquisite manner using different abstract motifs as well as figures of animals, plants, and humans. We briefly touched upon the vast topic of painting and, of course, its influence on the art of animation. Now, let's follow an item that's about someone who played a major role in the revival of traditional Iranian painting back in the 20th century. Hessam Tabatabaee was born just before the turn of the century in 1894. But he made a name for himself by reviving the style of old miniature masters of the 15th and 16th centuries. His dearest ambition was to save the historical Persian-Mongolian style of painting. And as miniature is arguably alive today, we can be sure that his efforts were not in vain. After rising to some prominence in Tehran's artistic circles, Behzad made his way to Paris in 1934 to study the techniques of Western masters. Predictably, this experience introduced certain Western elements to Behzad's style, making it more contemporary. If prior to 1934 Behzad was a devotee of old masters and a promoter of their legacy, after 1934 he became an original artist in the true sense of the word. Hossein Behzad's works have been put on display across the world, but his 1953 exhibition in the National Museum of Iran made him a sensation in Iran and beyond. In 1955, the French government invited him to hold an exhibition in the Museum of Art in Paris, which was opened by the French Minister of Culture at the time. His works were a window to the exquisites of the East for Europeans. For Iranians, meanwhile, Behzad was seen as a living old master. Our first guest of the day is an illustrator with a narrative painting style who tells epical, religious, and folkloric stories. Here with us is Hessam Tabatabaee. So let's get to know him. Hello, welcome to the studio. Glad to be with you. Could you tell us a little bit more about yourself? به نام خدا حسام طباطبایی هستم. یکی از 8 میلیارد تصویرساز جهان. That's very interesting. So, could you tell me about the different works you have done and your style? I did give everyone a little bit of detail, but I'd like to hear it from you. من تصویرسازی رو از سنین کودکی آغاز کردم. از ساختن تصویر تو ذهن شروع کردم. اونم قصه های فولکلور پدر مادر، پدر بزرگ و مادر بزرگم بود. بستی به شغل پدرم که ما سینما سیار بودیم از قبل از به دنیا آمدن من تو روستاهای ایران یه جیپ سبز داشتیم که با این فیلم نشون میدادیم برای روستاها فیلم آموزشی سرگرمی و این شد که قصه ها و داستان های بسیاری از ایلها و اقوام حدوداً 16-17 قوم ایران تو ذهن ما هست از راویاش میتونه خود اون
مادر بزرگ پدر بزرگ همون اقوام بوده، تو خونه هاشون مهمون بودیم شب و روزا و خانها و اون مردم روایتگر داستان اون روستا، مثل کت خداها، مثل معلم های مدرس. و این شد که اون تصویرسازی یعنی شما با استفاده از ذهنیت زنده و فعالت برای داستان‌ها داستان‌های بگی که درش تصویر ساختی، یعنی از یه اتفاق ساده با اغراق و یا با اضافه و کم کردن یه سری ذهنیت‌های روانشناسی خودت مردم و اطرافت و کودکان رو جلب اون داستان می‌کنی. و این شروع تصویرسازی من بود با ادبیات ایرانی. To this day, how many books have you illustrated? حدود 220 کتاب تصویرگری کردم در زمینه‌های کودک، نوجوان، بزرگسال و مطبوعات. ولی بیشترین کتابایی که برای تصویر سازی کردم بیشتر داستان‌های گذشتگان بوده و اساطیر و پیامبران و مذهبی بوده. Now, among the books that have been translated into different languages, you told me, like, for example, this one has been translated into German. Could you tell us a little bit more about this book, please? یه روز آقای قاسمی، مصلب قاسمی که بزرگترین نویسندگان ما از گذشته ها با هم دوست بودیم، کار من دید و خوشش اومد، چون من سبک قهوه خانه نقاشی میکردم، چون روایت درش زیاد بود و این سبک قهوه خانه من آرزو داشتم که از دور دانشکده اینو کودکانش کنم، یعنی قهوه خانه کودکانه رو من بعد از 20 سال کار تونستم به دفرمه ها و به اون آنالیز رنگی و فرمی و کاراکتری تبدیل کنم به قهوه خانه کودکانه. که آقای قاسمی هم خیلی دوست داشت که این داستانهایی که نوشته راجع به پیامبران، چون خیلی لذت بخش و شیرینه برای کودکان، این کودکانه باشه ولی روایت داستان تو یه فریم بیان بشه. من تو یه فریم 8 تا اپیزود دارم، 8 تا لوکیشن مختلف از اون زمان و مکان داستان دارم، چون محدود بود کتاب. Can we see one of the images you're talking like this one? این تصویر آدم و حوا، اون لحظه ایه که شیطان گولشون میزنه و اون سیب یا اون گندم رو میخورن و به زمین میان. اینجا بهشته که گندم رو میخورن، بعد اینجا میفتن روی زمین دیگه. اینجا دیگه نازل میشن روی زمین. بعد یواش یواش دیگه داستان حضرت ادریس هستش که very beautiful, very beautiful. Okay, now why did you decide to translate them into different languages like German or English? این کتاب توی ایران چاپ شد و مرکز اسلامی اروپا در فرانکفورت دوست خوششون اومد از این کتاب و گفتن که ما اینو میخواییم و اونجا آقای قاسمی بردن و به زبان آلمانی، اسپانیایی، انگلیسی، بعد اخیراً ترکیه و آلبانی اینا هم چاپ شده. After translating the books into different languages, how did people welcome them? Did they like them? Did they enjoy reading them? بازخورد این برای مخاطبین جالب بودنش این بود که خیلی ساده است، خیلی
حاشیه ای نداره، مستقیم به مثل همون نقاشی‌های قهوه خونه ای شما اتفاقات رو دنبال میکنی و ریز نقش ها و اون کاراکترهای اصلی داستان رو توش میبینی، مثلا اتفاق رو دنبال میکنی و تو یه صفحه تو یه فریم میرسی به انتهای داستان، شروعش بالای صفحه است به ترتیب میاد، به خاطر همین بازخورد خوبی داشته تو دنیا. Have you taken part in any festivals or book expos? جشنواره‌ای که شرکت کردم از اوایل تصویرسازی بود، این شوق و ذوق معروف شدن و دیدن هنرم تو دنیا باعث شد که من حدود 30 تا جشنواره داخلی و بین‌المللی شرکت کنم و حدود 5-6 تا از جشنواره‌ها کارم برگزیده شده برای تو کاتالوگ یا توی جشنواره و تشویق شدم و یکی از مهمترینش پادوا بود و یکی کاتای هندوستان بود، یکی از اونها براتیسلاوا بود، سربستان بود، مونتنگرو، افریقا بوده، توی چین بوده و اینا جشنواره‌ایه که کار من تو دوران جوانی و اون اوایل تصویرگری برنده می‌شدم. Okay, so we talked about the coffee house style and your narrative, a theme of painting and illustrating. Could you tell me a little bit more about the other themes you pursue? For example, this book. What is this? این یک کتاب همون داستان‌های ایله. ایله اشعار شاه‌سونه که من سعی کردم توی 10 فریم اینو اون داستان شروع یه کوچه یه پسری به نام روزبه که یه سگی داره و این وقایع این اتفاق کوچو از ابتدا تا انتهای کوچ چه اتفاقاتی براش میفته من تصویر سازی کردم. Can you tell me about one of the pages of the book, whichever one you choose? این اولین فریمش من خواهر روزبه عروسی میکنه توی این کتاب و من اولین فریمش این عروسی خواهرش گذاشتم. این داماد در طول داستان قایمه، اون گوشه موشه ها هی منتظره که بیاد دختر رو ببره، یعنی یه سنت بین عشایر، بعضی از ایله ها زرنگ دامادیه که بتونه عروس و بعضی موقع اصلا ممکن گیر بیفته یعنی اذیتش کنن ولی گیر نمیفته، آخر سر میاد و خواستگاری میکنه، ولی این رسمه که گوشه کنار باشه و ببینه. How much do you think such illustrated books can help other cultures learn about Iran and the Iranian way of life? من دوستانی داشتم، ورکشاپ‌های داشتیم، اینا که از کشورهای خارجی، از آلمان، از لهستان، از کشورهای دیگه که اومدن، خیلی علاقه دارن که اصلا زندگی کنن به این سبک. یعنی برن تو سیاه چادر غذا اون محل رو بخورن، دوست دارن که صنایع دستی خاص اون منطقه رو داشته باشن و خیلی برای اینکه بتونن ارتباط بگیرن با فرهنگ ایرانی بسیار مؤثر و جالبه. Thank you very much. That was very informative and inspiring. And that was Hessam Tabatabaee, and we got to know about his beautiful, inspiring and different view of the world. Now, before we welcome our second guest of the day, we are going to look at a couple of recommendations. These recommendations are from the repertoire of a musician, Murtaza Hannane. Born
1923, Mortaza Hanane was a well-known composer who became famous mainly because of the many soundtracks he created for films and, of course, his traditional publications on classical music. He was a graduate of the National Conservatory of Tehran and went on to later join Tehran's Symphony Orchestra as a horn player. As World War II broke out, Hanane's career, like many others, came to a standstill. But after the war, he managed to win a scholarship to study classical music in Italy. The scholarship was awarded to him by none other than the Italian ambassador in Tehran, who was rather impressed with his performance at a concert. Then, after returning to Iran in the 1960s, he became a prolific composer. Hanane recorded over 80 pieces for the radio alone, some of which were broadcast on radio stations far from Iran, for example, in Ireland or Switzerland. When it comes to the theme music he wrote for films or television series, we recommend that you listen to the soundtrack of a 1987 production called Hezar Dastan, which is also available as an overture for orchestral performance. Our second guest of the day is an animation filmmaker who began his career with painting. His talent and, of course, his works of art have not only been praised in Iran but also at highbrow European festivals. Let's get to know him. من اسغر صفار هستم، کارگردان و تهیه کننده انیمیشن و مدیر مؤسسه هوران پویانما. حدود 20 ساله که در این زمینه کار میکنم و فیلم های کوتاه و سریال و تبلیغاتی انیمیشن بسیار ساختم. از کودکی فکر میکردم که میخوام نقاش بشم، ولی خب نقاش نشدم، یک انیماتور شدم. پروسه طولانی طی کردم از هنرستان هنرهای زیبایی اصفهان که از شهرهای قدیمی ایرانه و بعد دانشگاه تهران که رشته نقاشی خوندم و بعد فوق لیسانس انیمیشن دانشگاه هنر تهران. بیشتر کارهایی که تالا کردم سبک و سیاق ایرانی داشته، چون خودم یک شهر سنتی بزرگ شدم، تحصیل کردم، خیلی علاقه به هنر ایران داشتم، به داستان‌های ایران داشتم و بیشتر کارهام حالا تم ایرانی دارن یا سبک گرافیک ایرانی دارن. به هنر ایران علاقه داشتم چون پتانسیل خیلی خوبی توی این هنر میدیدم، مخصوصا برای مدیای جدید انیمیشن. خب من توی این مدتی که کار میکردم خیلی به نگارگری ایرانی علاقه دارم. نگارگری ایرانی یک ویژگی های خیلی خاصی داره، هم به لحاظ رنگی، هم به لحاظ فلسفی، هم به لحاظ ویژوال یا شمایل اثر که خیلی ویژه است. یعنی ما هیچ جای دنیا به این شکل این نوع کاراکتر، این نوع فضاسازی رو نداریم. پس مسلماً یک پتانسیل خیلی خوبی در باره انیمیشن توش نهفته است. ما یک پروژه اخیری کار کردیم به نام هزار افسان که خیلی از نگارگری ایرانی تاثیر گرفتیم و سعی کردیم که تا اونجایی که ممکنه یک ویژگی خاصی تو این اثر باشه که با انیمیشن های دیگر دنیا متفاوت باشه. ما حدودا یک سال تحقیق میکردیم روی هنر ایران و کشورهای مختلف اطراف ایران، از چین، از افغانستان، پاکستان، هند، حتی روسیه و ترکیه. تو این تحقیق که می‌کردیم دیدیم خیلی از داستان‌های ما
شبیه داستانی بعضی از کشورهاست. حتی مثلا به طور مثال یه داستان مشترک پیدا کردیم توی چین که خیلی به شاهنامه ما شبیه بود. خب وقتی که زبان مشترک داریم پس میتونیم گفتگوی بهتری داشته باشیم. از لحاظ تصویری هم خب نگارگری ایرانی غیر از اینکه خب ویژگی خاص هنری داره، خب یک سری اشکالاتی هم توی انیمیشن وجود میاره. مثلا اینکه عمق نداره، خب انیمیشن نیاز به عمق داره. خب ما سعی کردیم که با تلفیق هنرهای دیگه که مثل هنر شرقی عمق بیشتری به این تصاویر بدیم و که بیننده براش باورپذیر باشه، چون خب بالاخره این اتمسفریه که باید بیننده حس بکنه که تو اتمسفر زندگی میکنه و کاراکترها تو اتمسفر زندن و این باور براش باورپذیر بشه براش. خب تغییرات زیادی توی شکل تصویری پروژه داشتیم. حتی ما یه سمینار داشتیم توی بروکلین آمریکا در مورد شاهنامه و در مورد نگارگری ایرانی. یعنی اینقدر علاقه من وجود داشت در مورد این پروژه. یه جشنواره بود که بواسطه یک اتوبوس توی فرانسه و پرتغال گردش میکرد و شهر به شهر، روستا به روستا پخش فیلم‌های مختلفی داشت که خب فیلم مجاز به این فستیوال بود و چیزی که برای من جالب بود بازخورد مخاطبین بود. خب این جشنواره به مخاطبین یه سری کارت پستال میداد که میتونستن روش یادداشت بنویسن، نقد بنویسن و برای من بفرستن و خیلی جالب بود نظراتی که برای من فرستادن. خیلی از رنگا لذت برده بودن، خیلی از داستانها لذت برده بودن. حتی بعضی از بچه ها نقاشی کرده بودن، مثل شخصیتی مثل رستم، مثل دیو، و خیلی جالب بود واسه ما. ما بعد از این مجموعه یه چند تا کار بین‌المللی کردیم که برای ما خیلی جالب بود. یک سریال با لبنان کار کردیم، یک کار کوتاه با کردستان عراق کار کردیم و الان در حال حاضر یک فیلم کوتاه هنری با فرانسه داریم کار میکنیم که خیلی برای خودمون مهم و جالب. این فیلم یک فیلم با تکنیک 3D هست و خیلی سعی کردیم توی این فیلم یک ویژگی‌های خاص گرافیکی 2D استفاده کنیم با اینکه فیلم سه‌بعدیه و فکر می‌کنیم چند ماه دیگه این فیلم تموم بشه و توی فستیوال‌ها اونو نمایش داده بشه. من خیلی علاقه‌مندم که بتونم هنر ایرانی رو به شکل‌های مختلف، حالا فیلم سینمایی، سریال، فیلم‌های کوتاه، توی کارام نمود بدم و معرف انیمیشن ایرانی در فستیوال ها و بازارهای دنیا باشم. And that brings us to the end of today's program. Thank you for staying with us and I hope you enjoyed it and found it informative. Don't forget that you can leave your comments about the episodes and of course the artists we bring on the show on our website at presstv.com. Till next time, take care, God bless and bye-bye.